بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم اميد ته توهان سڀ ٺيڪ هوندؤ ۽ الله تعالي جي حفظ و امان ۾ هوندؤ. اسان توهان جي لاء لفظ معنيٰ جي سيريز کڻي آيا آهيون. هن سيريز ۾ اسان توهان کي ڪلاس ون کان وٺي ميٽرڪ ڪلاس جي سنڌي بڪ جي لفظ معنيٰ ٻڌائينداسين. ۽ اها لفظ معنيٰ توهان کي ٽيسٽن ۾ ڪافي هيلپ ڏيندي. جنهن به ٽيسٽ ۾ سنڌي سبجيڪٽ هوندو آهي ته ان ۾ لفظ معنيٰ ضرور ايندي آهي. اها لفظ معنيٰ سنڌي ٽيڪسٽ بڪ مان ئي ايندي آهي. ان ڳالهه کي مدنظر رکي اسان توهان جي لاء لفظ معنيٰ جي سيريز کڻي آيا آهيون. هن سيريز ۾ اسان اڄ ٻئين ڪلاس جي سمورن نون لفظن جي معنيٰ ٻڌائينداسين. ان جي لاء وڊيو کي آخر تائين ڏسجو ۽ وچ ۾ اسڪپ نه ڪجو تاڪه توهان مڪمل فائدو حاصل ڪري سگهو. لفظ معنيٰ. آس معنيٰ اميد، آسرو، آرامگاهه. معنيٰ مقبرو، قبر. آڳاٽو معنيٰ قديم، پراڻو. اجايو معنيٰ بيڪار، بي سبب. اسد الله معنيٰ الله جو شينهن. انجڻ معنيٰ مشين. ڊلٽ معنيٰ اڀ ۾ ست رنگي ڪماڻ. اجهو معنيٰ هتي، هن هنڌ، هيء. باغيچو معنيٰ ننڍو باغ. بزرگ معنيٰ الله وارو يا درويش. بچت معنيٰ نفعو يا فائدو. بي مثال يعني جنهن جو ڪو مٽ نه هجي. بي ملهيون معنيٰ ته بنا قيمت. ٻاڦ معنيٰ اٻ. ٻانهو معنيٰ بندو يا غلام. ٻيلي معنيٰ ساٿي يا سنگتي. تپت معنيٰ گرم تپش. تنين معنيٰ انهن. ٺڪاء معنيٰ اوٻاري. پٽ جي ڏور يعني. ريشم جو ڌاڳو. پرايو يعني سکيو يا حاصل ڪيو. جاکوڙ يعني محنت يا ڪوشش. جام معنيٰ گهڻو. جماعت معنيٰ ٽولي. جهٽ پٽ معنيٰ يڪدم. جهرمر معنيٰ ٽمڪڻ، چمڪڻ. ڏاج معنيٰ ڪنوار کي ڏنل سامان. ڍول معنيٰ نظارو يا تعريف. رحمت معنيٰ ٻاجهه، مهر. رڪن معنيٰ ٿنڀو. ريجهايو معنيٰ وندرايو. زيان معنيٰ نقصان. سار معنيٰ سنڀال يا ياد. ساراهه معنيٰ واکاڻ يا تعريف. سانوڻ معنيٰ وسڪاري جي مند. سڄاڻ معنيٰ عقل وارو، ڏاهو. سچار معنيٰ سچ ڳالهائيندڙ. سدا معنيٰ هميشه. سرتاج معنيٰ پاڳارو يا بادشاهه. سگهڙ معنيٰ ڏاهو يا سياڻو. سوساٽ معنيٰ تيز هوا جو آواز. سوکڙيون معنيٰ تحفا. سڪار معنيٰ خوشحالي. ساوڪ معنيٰ ساواڻي يا پوک. شرط معنيٰ بازي. شڪر معنيٰ ٿورو يا مهرباني. شڪر معنيٰ ٿورو يا مهرباني. صادق معنيٰ سچو. طاقت معنيٰ سگهه. طعام معنيٰ کاڌو. عالم معنيٰ علم وارو. عمده معنيٰ قيمتي، اوچا. عنايت معنيٰ مهرباني. عيد معنيٰ خوشيء جو ڏينهن. عيد الفطر معنيٰ فطري واري عيد. عادت معنيٰ چال چلت يا هلت. قائد اعظم معنيٰ وڏو اڳواڻ. قبيلو معنيٰ خاندان يا برادري. ڪچهري معنيٰ ميڙاڪو يا ڳالهه ٻولهه. ڪوڏيو معنيٰ شوقين. ڪهل معنيٰ ٻاجهه يا مهر. گود معنيٰ جهولي يا هنج. گم ڀري معنيٰ پوسلي واري يا آلي. لولي معنيٰ گيت. لاتيون معنيٰ مٺيون ٻوليون. ماء معنيٰ امڙي. مايوس معنيٰ نااميد. ماڳ معنيٰ هنڌ يا جاء. مٽ معنيٰ برابر. مثال معنيٰ نمونو. عمده معنيٰ سدائين. ميڙو معنيٰ گڏ ٿيڻ. مقبرو معنيٰ قبو يا قبر. مهر معنيٰ ٻاجهه يا رحم. مان معنيٰ عزت يا درجو. مدد معنيٰ همراهي يا سهارو. نروار معنيٰ ظاهر. نماڻي معنيٰ نوڙت واري. نيارو معنيٰ جدا، ڌار يا نرالو. نوڪ معنيٰ چونب. وسڪارو معنيٰ مينهن. وسيلا معنيٰ ذريعا. ولايت معنيٰ پرڏيهه. ويري معنيٰ دشمن. همدردي معنيٰ. ڏک سک ۾ ڀائيوار. اميد آهي ته هن وڊيو ۾ توهان ڪافي نون لفظن جي معنيٰ سکي هوندي. اهڙا مزيد وڊيو ڏسڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي پريس ڪيو. تاڪه اسان جي چينل جو نوٽيفڪيشن توهان تائين بروقت پڄي سگهي. وري ملداسين هڪ نئين وڊيو سان گڏ تيسيتائين جي لاء الله حافظ. خدا نگهبان دعائن ۾ ياد.